السلام علیکم دوستو، میں ہاں تہاݙے نال محمد طاہر۔ تساں میرا چینل واچ کریندے پئے وے سیتی منڈا دے ناں تے۔ دوستو، اڄ دے ولاگ دا مقصد اے ہے جو سری دی کاشت دا بج ہے جیڑھا، یعنی بجارا ہے جیڑھا، اوکوں اڳاوݨ دا پہلا مرحلہ، زمین تیار کیتی ویندی پئی، تہاݙے بالکل اکھیں دے سامݨے۔ ݙیکھسو، کسان دن رات محنت کر تے اچھیاں اچھیاں فصلاں اڳا تے ول زر مبادلہ کماوݨ دی کوشش کریندے تے ملک تے قوم کوں فائدہ ݙیوݨ دا ہر وقت سوچیندا رہندے۔ دوستو، اگر کسان محنت نہ کرے تاں شہر دے وچ کھاوݨ واسطے سبزی مہیا کائنا تھیسے، گندم، چاول، کپاہ، ہر قسم دی چیز کائنا مہیا تھیسے۔ لہذا کسان دن رات محنت کر تے، جیڑھے لوگ بے زمین ہن یا جیڑھے کھیتی باڑی نہیں کریندے، انہیں واسطے فصلاں اڳیندے قسم قسم دیاں، تاں دن رات محنت کریندے، اللہ تعالیٰ اوندی محنت وچ برکت لیندے تے ساریاں دے کم تھیندے۔ دوستو، اے پہلا مرحلہ ہے، تہاݙے سامݨے زمین تیار کیتی ویندی پئی ہے۔ ایندے وچ پہلے پہلے زمین کوں ہموار کیتا ویندا پئے تاکہ زمین برابر تے ہموار ہووے۔ ول ایندا اڳلا مرحلہ ہوسے جیڑھا، او بج دی بکھیر ہوسے تے ول او وی تہاکوں اساں شیئر کریسوں۔ دوستو، ساݙی ویڈیو کوں لائک کریسو، کمنٹس کریسو، ساݙے چینل تے نویں ہوے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو تاکہ ساݙی ہر معلوماتی نویں ویڈیو آوݨ والی تہاݙے کول پہنچدی رہسے۔ دوستو، اے پہلا مرحلہ ہے، تساں ݙیکھ سڳدے وے تہاݙے سامݨے بالکل زمین تیار تھیندی پئی ہے۔ تساں ساݙے نال رہسو، ݙیکھسو۔ اے ہک ادھا چکی دا پتھر تے پوڑ ہے پیا۔ اے دوستو، ہیں واسطے ایویں کیتا ویندا پئے جیڑھا اچی جھکی زمین ہے، او وی ہموار تھی ویسے۔ نال جیڑھا روڑا ݙل ہے، او وی ہموار تھی ویسے۔ ول ایندے نال جیڑھا ہے، زمین ہکو جھیں تھی ویسے تے بج دی بکھیر ہے جیڑھی، او صحیح رہسے۔ امید کافی ہے تساں اللہ دی رحمت دے نال بالکل ٹھیک ہوسو، سکھی ہوسو، تندرست ہوسو، خوش ہوسو، باش ہوسو، اے ون فرسٹ کلاس لش پش ہوسو۔ اللہ دی بارگاہ اچ امید کریندے سے اللہ تعالیٰ ہر مسلمان کوں صحت، تندرستی، ایمان دی سلامتی، دن دگنی تے رات چگنی ترقی عطا فرماوے۔ ساݙی ویڈیو کوں ضرور لائک کریسو، کمنٹس دے وچ ساکوں جواب ݙیسو۔ نیکسٹ ویڈیو وچ ول ملاقات ہوسے۔ اللہ حافظ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد طاہر۔ دوستو، اڄ دے ولاگ دا مقصد اے ہے سری دے بجارے دی زمین تیار کرݨا۔ تے تساں میرے نال ہو۔ دوستو، سب کنوں پہلے اساں ایں زمین دے وچ روٹر چلایا ہے۔ پہلے ہل لڳائے، ول ہل لڳݨ دے بعد ایندے وچ روٹا ماریا ڳئے۔ ہݨ ایکوں بجارے رہاوݨ کیتے سدھا تے برابر کیتا ویندا پئے۔ دوستو، تساں ساݙے نال ہیوے، اساں تہاݙے نال ہیسے۔ اے ڳالھ ایویں تے تساں چا سمجھو جیویں، تے جیوو تے لکھ تھیوو۔ ݙیکھدیاں اکھیں تے سݨدے کن۔ تساں میݙے نال تے میں تہاݙے نال۔ او ول ہݨ ساݙے نال۔ دوستو، اے ٻنا ݙیندے پیسے، ایندے بعد ول ایں زمین کوں سدھا تے لیول کیتا ویسے، ول ایندے بعد ایکوں ٻج سریں دا رہاوݨ واسطے تیار کیتا ویسے۔ دوستو، اے ہک ادھ چکی دا پڑ چائے سے، تاکہ زمین جیڑھی ہے او سدھی رہ ونڄے، ہموار تھی ونڄے، کوئی ٹٻی وغیرہ نہ بچے۔